خدا مکے بار بار تو جی پارت کیا اما فاطمہ متا مکے قیامت میں دورا پوچھے امام علی مقام امام علی مقام جے پیرن تے اما کری پیا او حسین تو سخی بابے جو پٹ رہی ہے یقیناً تو سخی ہے مجھے اجازت دے تو مجھے شہزادہ تو تا قربان تھی پانتا فرمائن زینب بھئی معصومن 9 سالن جان کینن کے قربان کرا بھئی شہزادہ تل ماما اساں جی معصومت لا نندس مگر اساں شیر خدا جا بچ رائیوں گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے بھئی شہزادہ تا چنو ماما حسین اساں کے نڑڑو نبیس اساں جے چمبن میں علی المرتضی جی طاقتا حیدر قرار جو خونا امام علی مقام اجازت دنیا پانتا فرمائن ہن مامے جے قدمن تے کرو قدمن تے کریان پانجی مامی شہربانو جے قدمن تے کرو کیمے میں وٹھی آئیا کپڑا تی وجے سرموتی وجے چموتی دے اما شہربانو دی پچھے زینب چاہتی کریے جے ساتھی معاون محمد کے گھوٹ کو نٹو آج گھوٹ کرے دی روانو کر امام علی مقام رضی اللہ خدا جو قسمہ مجھے حبیب علیہ السلام جے بچرن سا چاہ گزرو تو انہیں وقت مجھے محبوب جی ذات سا چاہ گزرو اڑے جے کربلی تا کوانا سامت محبوب آئیو آتا منو تھا پر منو تا کربلا میں مجھو محبوب حسین سا گڑھو امام علی مقام اجازت دنی آما شہربانو وٹی چہتی وری مامے جے قدمن تے کرو او مجھا بچڑا پر آؤں تاکہ نڈڑا نرداتن میں نڈڑیوں تلواروں ہتھن میں پانتی چے ابا آؤں تاں کے پانجو کھیر بخشتی کریاں میں نے دودھ اپنا بخش دیتا اس دودھ نو داغ نہ لانا جی اما سانتی فرمائے عمر و ساتھ جے کر تمہاں کا پچھے تمہاں کے رہے ہو تم مطامو جو لبن تے نالو وٹھو جو اساں زینب جا بچہ کو نہیں اساں تا فاطمہ جا غلام نہیں اساں جی اما سیدہ جی کنیز بانی آئے میں نے دودھ اپنا بخش دیتا اس دودھ نو داؤ نہ لانا جی عمر و سعد پوچھے لکھواری میرا نام لبا پہ نہ لانا جی بھئی شہزادہ نکلتا بھئی میدان میں آیا ان کربلا جو میدان جو کوا امام علی مقام دسنتا بھئی شہدہ نعرے تکبیر بلند کرے جنے میدان میں ویان عمر و ساتو چاہے ہے دسو حسین جی بھیڑ زینب جا بے سلام اللہ علیہ جا بچڑائن پانتا فرمانو کمینہ اساں زینب جا بچڑا کو نہیں اساں تا فاطمہ جے درجہ گدا گھریں غلام ہے پان ویدہ میدان میں نڈر تلواروں رسی رب کائنات رستے خوش تھی دو وڑھتے وڑھتے بھئی جو کو آندر عمر و ساتھ جے طرف دا ونین عمر و ساتھ تو چاہو او جدید و رسو معصوم ہے تمام ان کے معصوم نہ سمجھو ان دے اندر علی المرتضی جو خون ہے سیدہ جو کیرہ ہے خبردار جو تاں جو عمر و ساتھ جے وے جو پوتان تا اما ساں وائدو کہو وہ پورو کریوں وے جا پوتان تاں جو ہکڑے جدیدی تیر ہے آج کو اون کے سینے میں
ते लबो हखरी प्यान ॿियो भाउ उथारण जे लाइ आयो आहे उन खे वार थियो आहे ॿई तड़पी शहीद थिया विया आहिनि उमरो सां तो चयो हुसैन अच तुंहिंजी भेण जा शहज़ादा खणी वञ ॿई शहज़ादा इमाम आली मक़ाम हिकिड़े खे अब्बास साईं खयो आहे ॿिए खे सुहिणे हुसैन खयो ॿई मैदान जॾहिं खणी वापसि आया अम्मा शहरबानो सजदे में किरी पई अम्मा ज़ैनब साहिब तमाम वॾे तवील सजदे में किरी सजदे खां पोइ इमाम आली मक़ाम खां ॿई शहज़ादा वठी चुमियूं थी ॾे पंहिंजी चादर मुबारक सां उन्हनि जी मिटी थी उघे उन्हनि जे खून खे उगी करे फरमाए थी पाण थी फरमाओ मौला ही ज़ैनब जी कमाई आहे अॼु करबला में कुर्बान कया या अल्लाह ही मुझी दौलत आज का तुझे नाम महबूब जी शरीयत ज़ैनब कुर्बान कई ज़ैनब साड़ू रुया खुदा जो अर्श हिली मुझो महबूब गुंबद खज़रा में रुनू अम्मा सैयदा ज़ैनब चुमियूं थी ॾे ॿिन्हिनि जो खून मुबारक थी उगे अम्मा ज़ैनब सलामुल्लाह अलैहा फरमाए थी मौला अॼु हिम तुम पर शुक्र आहे हिननि खे छाती ते लाए दुनिया जूं सभु नियामतूं ज़ैनब भुलिजी वेंदी हुई मौला पर शुक्र आहे तुंहिंजे दीन ऐं तुंहिंजे महबूब जे मथां कुर्बान थिया आहिनि अली खे दुनिया में अली जी जेको आन ॾेखारे यज़ीदनि सां हेॾो मुक़ाबलो करे तुझे मथा कुर्बान थियान या अल्लाह हाण ज़ैनब ॿियो कुझु कोन थी घुरे हिन मासूमनि जे खून जो बदिलो इहो थी घुरां त क़यामत जे ॾींहुं नाना जी उम्मत जी बख़्शिश फरमा ऐं उम्मतियो केॾी मुंहिंजे सैयदा ज़ैनब खे उन वक़्त बि असां यादि आहियूं असां हिकिड़ो लुड़क उन जे लाइ ॻाइण न तयार कोन्हे सैयदा ज़ैनब साहिब सलामुल्लाह अलैहा जॾहिं शहज़ादनि खे न पाणी आ न खटा छा ते खणनि ॿई शहज़ादा अम्मा सैयदा ज़ैनब साहिब उन्हनि जे खून मुबारक सां पंहिंजी चादर घुमा करे करे पाण पुसाए करे पंहिंजे जिस्म ते मखे थी ॿिन्हिनि शहज़ादनि खे रवानो करे उम्र साथ जे लाइ करबला लाइ निहारे करे पाण थी फरमाए कि सुनो गोद अंदर बिठा के जुल्फां दिया में सवारांगी किसनु गोद अंदर बिठा के जुल्फां दिया में सवारांगी हुन रोंदी रवांगी हुन में उम्र सारी किसनु औनो मोहम्मद पुकारांगी ॿई शहज़ादा दफन इमाम आली मकाम कयान हज़रत कासिम अब्बास शहीद थियो आहे वरी हज़रत कासिम शहीद थियो आहे अली अकबर हम शिक्र पैगंबर शहीद थी वियो आहे आख़िरी सभु मुंहिंजो सुण हुसैन जा शहीद थी बचड़ा कुर्बान थिया भाउ जा बच्चा कुर्बान थिया दोस्त कुर्बान थिया आख़िरी पाण ख़ीमे जे अंदरि अचनि था त सैयदा शहरबानो थी चयो हुसैन मूं कॾहिं मैदान में तो के अर्ज कोन कयो आहे हुसैन अॼु ॾिस मुंहिंजे छहनि जे बच्चे असगर खीर टेड़ी थी विया सुकी वियो आहे असगर जी पाणी थंज कोने ज़बान सुकी वई आहे ज़बान ॾु सुकी बार बार मूंखे ॾेखारे थो ऐं हुसैन उमरो साद न या शुमरो पलीद न मगर 20,000 जो लश्कर आहे को त हिननि में बचड़े वार हूंदो
سیدہ زینب سائن عرضی کرے پانتا فرمانو پیاری زینب جے کر تو جو چوڑ نکندست موسیٰ اما سیدہ ناراتی دی بابو ناراتی دو نانا محمد ناراتی دو پر مجھے ادھی مکین پلیتن میں امید نہ ہے دا پانی نہیں دا پر سیدہ او تو جو چوڑ کرے کھڑی تو بجا اما سائن امام علی اصغر بنوا اما دی فرمائے سیدہ زینب سیدہ فاطمہ دی چادر متھاں وجو سین کربلا میں ہی قیامت جے برابر کاڑو آمتاں ہی مجھو گل کمان جی وجے امام علی مقام کھڑی کرے میدان میں پیاچن امام علی مقام تا فرمائن او یزیدیو ڈسو او اماج شمرو جو کو عمرو ساد پلی تو چے ڈسو امام علی مقام ہاں جدے اونو محمد شہید تھی ویا حضرت عباس شہید تھی ویو حضرت قاسم شہید تھی ویو علی اکبر ہم شکل پیغمبر قربان تھی ویو ہاں امام علی مقام پاوٹ قرآن میڑ کھڑیوں پیو اچے جے کر یزید جی بیعت منجے تے قرآن جو عدب کجو جنتن قرآن تے تیرن جو وارو وار کجو امام علی مقام تا فرمائن او ظالم ہو خدا جو قسم آما حسین تاوٹ پانی جیلان کو نائیو یا آؤں تا حوض کوثر جو مالک یہاں پر مکے زینب موکلیو آؤں حجت جیلان تاوٹ چوان ارتو کتوان کے تو چوان ہی مجھو معصوم جے کر بیعت نتو منیا تا آؤں نتو منیا یزید جی بغاوت کیا تمہاں چاچو تا مو کیا ہی تے کنجی بیعت کنت ہو جانے ہی کہ جو قصوری نائے تمہاں بچڑے والے ہو تمہاں جا کتا پانی پینتا جانور پانی پینتا رسول اللہ جا بچڑا تنین کھاؤں جائیں بکھائیں جو امام علی مقام جو کو انہوں کے چاہو تو قرآن نہ ہے ہی قرآن جو کو ہی علی اصغر مجھے محبوب جو بچڑوا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جے پیارے حسین جو بچڑوا ہے امام علی مقام تے رکھوا رکھی کرے تا چون بسو قرآن نہ ہے بھلا مکھے نہ آؤں ہداموں کرے تو بیاں تماما کوت بچڑے والوں دو مجھے معصوم جے گلے میں بڑھک پانی جاوات مبارک میں وجو تا جو کے جرت کن تھیا علی اصغر جے پانی وجے تا جو شمرو ساتو چاہت ایو محبوب جو کو بچڑوا علی اصغر امام حسین جو کو بچو ایو ابن چھڑیو تا جو یہ گالیوں بدھی سونے حسین کھڑن واری جلدی کیا تیر جے ظالم حمل جو آئیو سونے اصغر جے گلے مبارک ماں مجھے حسین جی باما نگری اللہ کیا سب فرشتانوں حوصلہ صبر شبیر ویکھو مکے وچ جو خواب خلیل اللہ ڈٹھی کوفے وچ اوندی تعبیر ویکھو امام علی مقام جے کرے امام سنے اصغر جے گلے مبارک باتیر چکے کجوا شہزادے جو وسال جو خون مبارک جو فارو لکتوا علی امام حسین انہیں خون مبارک کے حد میں کہوا تو زمین دا کئی تو حسین ایو خون بھوت نہ چرچ اور فرماؤں آسمان دے طرف آواز آئے حسین دے کر مجھے طرف تو اچھلائیو قیامت ہائیں بارش کھولتی دی زمین دے تو اچھلائیو تو زمین قیامت ہائیں تو ساو سلو کو نو بھاڑی دی امام علی مقام روحنتا فرماتے انکار آسمان کو ہے راضی زمین نہیں اے اصغر تیرے خون کا ٹھکانہ کہیں نہیں امام علی مقام پونے خون مبارک کے پہنجی داڑھی مبارک سے ملین تھا
امام عالی مقام جنے کھڑی کھیمن جے طرف آیا شہربانو دی پوچھے امام بلا پاری ملیو پاتا فرمن شہربانو آؤں حلی کو نہ تو سگا تو نس سیدہ زینب بے ہوش تھی ویا شہربانو متے اصغر جکری بے ہوش علی امام عالی مقام نہ کو کھڑن وارو نہ قبر کھوٹن وارو امام زین العابدین بے ہوش تھی کری بیان حضرت علی اصغر کے پاں قبر ہتن سا کھڑی دفن تکن امام عالی مقام آیا پورے گھر میں روز ہی راڑو آما شہربانو تھی ویکھ کے لاش علی اصغر دا بانو کر دی پئی فریاد ویکھ کے لاش علی اصغر دا بانو کر دی پئی فریاد پہلے باغ زینب دا اجڑیا میں بھی ہو گئی بے اولاد سیدہ زینب سانو انہیں وقت مجھے محبوب سی ذات سا چھا گزرے ہو مولا علی اصغر جے انہیں خون جے قطرے جے صدقے ازاں سبنی کے اج بکے چھڑ پیر مہر علی شاہ ولیان کامو جے حسین جو شان پچھ پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ فرمائن تھا یا مہندی فاطمہ سین دی ہے یا مہندی روز ازل دی ہے جکا امام عالی مقام پانجے داڑھی مبارک رنگ وا شاہ دی مہندی دا رنگ دلارا روندا تینو ہے عالم سارا اللہ جے ولین کا مجھ حسین جو شان چاہے شاہ دی مہندی دا ہے رنگ دلارا روندا تینو ہے عالم سارا ساری خلقت تلیاں مندی ہے یا مہندی روزے ازل دی ہے امام علی مقام جنے علی اصغر معصوم کے قربان کرے امام علی مقام آیان پانتا فرمائن او سیدہ زینب حضرت امام زین العابدین پان تیار تھین تا بخارے دروا اتھی بئی کونتا سگن اتھن تا وری کری تا پون وری اتھن تا چنتا بابا مکے اجازت دے آؤں میدان میں وجہ امام علی مقام تا فرمائنو زین العابدین اج کربلا میں موت کا ثواب کچھ نئے فرمائتا بابا جڑے پاسے مجھو اصغر بیوا علی اکبر بیوا آؤں پون اللہ تو وجہ پانٹا فرمائنو زین العابدین جے کر تو شہیدی میں دے تے مجھو قافلو لٹل مدینے میں کیر پہنچائی تو ان پردے دارن بی بندو کو کیرا او زین العابدین تو نہ ونج مجھے محبوب جی سید جی جے کال آئے تو کا ثوابوں کی حل دی
امام زین العابدین کا موکلائیں تا امام زین العابدین کا موکلائیں کرے پر اما شہربانوں کا موکلائیں تا پر فرمائیں او شہربانوں جکو تو موسیٰ وفاداری کیا کیا میں تائیں نانا جی امت جو عورتوں تو جو نالو چم دیو رہ دیو او مجھے پیاری کوار شاہ شہربانو تو بچہ جو مجھے نارے جے دین تا قربان کرے دینا انہیں جو اجر راہو حسین تو کہ کون تو دیا پاڑے نانی فاطمہ نانا محمد لیدو اما فاطمہ نانا محمد لیدو اما شہربانو کا موکلائے کرے پاڑ سیدہ زینب کے بھاکر کے چیوے تھا بجت اور فرمائتا ہو پیاری زینب حسین جو امتحان آج ختم آئے تو جو امتحان شروع ہوا اللہ اکبر اللہ اکبر چھا منظر ہو تو چھا مجھے آقا جی بتا گزرے ہو تو چھا مجھے مدینے جو مختار جی بتا گزرے ہو تو سرکار بھاکر بجیتا فرمائن زینب سلام اللہ علیہ تو جے کا موسیٰ وفاداری کہیا قیامت آئی پھیڑو جے کہ تجھے نالے کے چم دیو رہن دیو آئی تجھے انہیں شجاعت کے جو قیامت آئی سڑائی دیو رہن دیو نانا جی امت قیامت آئی تو جو ذکر کرے گوڑا گھری درد سیدہ زینب مجھے خبر آئے تو مجھے شہادت کا پوتواتے چھا گزر دو سیدہ مجھے لاسٹا ٹکر دس دے تو روئے مدہ صبر نہار سیدہ زینب کا پار موکلائے کرے بے ہوش سیدہ زینب سلام اللہ علیہ تھی بھئی پانٹا فرمائیں تو مجھے سکینہ کے یتیم تھے نڈی مجھے بیمار زین العابدین جی تو کے پارا تھا مسلم کے یتیم نجد جی تو کے پارا تھا اے زینب مجھے خبرات تو کہ ابن زیاد جی آگیا پیڑوا تو کہ عمر ساتھ جی آگیا پیڑوا تو کہ یزید جی آگیا پیڑوا پر سیدہ فاطمہ جی چادر جی لجو لجو اتے مدینے پاک کے اندر سیدہ اما سغرا ساڑ جیسا علی اکبر وائدو کرے آئیو بیڑ سغرا میں نے کعبہ تو کے بٹھی ویندس اما سغرا ساڑ ہر تاریخ مانجے امائی بابا کے یاد کرے مدینے جی گلی میں بیٹھیا سوڑی گلی کا ایک شخص مٹوا پانچے روڑ کے بدی کرے روز کے بدی کرے انہیں اٹھ سوال کے دیچے وادا کہہ رہے مجھے فریاد کے بد مدینے جا مانو ڈیلی مجھے روڑ تا بدن مگر نانا جی امت موگ جے وے جی کو نتی اچھے مجھے پاپے جلائی کت کھڑی ونجے تاؤں تا ماں زینب سائنتی فرمائے سیدہ سغراتی فرمائے موٹ پیو تو کچھ نائے غریب آیا پر مو سغرا وٹ پہ جوڑا ان کپڑن جاؤ تو کہتے دیا ونجی پنجے بچن کے وج اوٹ سوار تو چے اماں سغرا سائن آؤں جے کرت جو خط کھڑی ونجا تا مکھے تو چھا دی دیں تا اماں دی فرمائے موٹ او سوام او سوار موٹ بیو کچھ نائے مگر قیامت جدی نانا وٹ تو جی شفارش فرمائے دے اماں سغرا کے تو عرض کرے اماں او تا مدینے میں آوس پانجی نیاری مجھے بیمارا انہیں جی دوا جلا پر ہاں انہیں جی دوا چھٹی تو جو خط کوفے میں کھڑی تو ونیا اماں دی فرمائے او تا مکے خبرات مائی پیجی جدائی چاہے پیری پانجی بچی کے دوا دے پو مجھو خط پہنچا کاسا سوچے جنہ ہاں جو کو پیری جو کو تو جو خط پہنچائی دے اما سانو خطڑو دنوا اکھنی کرے قاصد کربلا میں جریمال پوتوا امام حسین مدینے لامو کرے ہاں سبنی کا موکلائے کرے حضور جے متا مدینے لامو کرے سلام تو غرض کرے یا رسول اللہ حسین جو حال
سب بچڑا قربان تھی ویا جیکا تو مجھے شہادت جی بدائی اج اوا پوری تھیڑ واری آ تیسی سنو سے دیکھو پرے کھا تمام مٹی این غبار نظر آئے سا پانڈے ٹھیں شاید مدینے جے طرف کا مدد پئی اچے دسنت کو اٹھتے سوارا خط کھنی سونے حسین کے تو دے امام حسین کے تو چے او امام حسین ہی چا معاملو آچیں کائیو ادا ہی یزید جو لشکرہ مکے خط لکھی کرے گرائیو آئین ہاں مرجع سب بچہ شہید دی بیا علی اصغر اکبر ہم شکل قربان قاسم گھوڑ قربان مجھو اصغر قربان امام عالی مقام کے جرے خط ملیو سیدہ صغرا جو خط جرے وال پڑھی کرے مولانا ابو نور جو کو ابو درک پنجے کتاب میں لکھوا تو جنے اللہ اکبر سیدہ جو کو خط جری مال امام عالی مقام پڑھو تو چھاو گزرو ہوں دو پان لکھے دی پاندی فرمائے بابا مو علی اصغر جیلا کڑو جوڑو برتو آو حتن سا علی اصغر کے پیرائی دیس مو علی اصغر جیلا راندی کڑا ورتان او ایتری بے چین آمو کے آرام کنتو چے ہر تاریخ توان جیلا گلی تے ویندی ہیں من کو کوفے کا قاصد اچے مکے اکبر موسیٰ مائے تو کرے ویو مہینے جو 3 مہینہ گزری ویان پانٹی فرمائے حال زار دے رب رسول شاہد اشک بار نے عرض و سما بابا سحال راز دے رب رسول شاہد اشک بار نے عرض و سما بابا تو سجدوں جدوں مدینی کوچ کتا دساں کیا ور کی میرے بہا بابا کدے فاطمہ بی بی دی قبر تے کدے روزے تے روندی ہاں جا بابا حال رار دے رب رسول شاہد اشک بار نے عرض و سما بابا آئی میری آتی ڈر دی اڑ جاندی ٹھنڈی صبح دی بعد صبا بابا تساں سور غریب نو بھول گئے بخشو چاہجے کوئی خطا بابا ماتی فرمائے بابا تمہاں سگران کے بل جی ویایو جے کر کا خطا ہو جے تب بخش کجو جوڑا سگران ایک تیار کتا ہتن دے ساپ پنا بابا پانی بناگی کپڑ دھوگی کھانا لے آگی خوب پکا بابا امام علی مقام جنے خط پڑھو پاندہ فرمائیں آکیں سگرانو بابو تیرا کربل رسدی جو کو لٹا بیٹھا بچے اونو محمد تے اکبر اصغر قاسم تے عباس کوہا بیٹھا وچ مقصد دے سید اپنے کامیاب ہو کے سید لگی پریت نو توڑ لبا بیٹھا باقی دم دا دم میں مانا میں
प्रीत नु तोड़ निभा बैठा।